نہیں جی۔ ہاں؟ لائٹ کا ایشو تو نہیں ہے؟ ٹھیک۔ السلام علیکم دوستو، تساں تکنے پے ہو بولتا پٹھوار لائیو اور ماڑا فیس بک پیج علی رضا نے ناں نال لائیو۔ دوواں اس ٹائم اساں دو چینلاں تے لائیو اچھنے پے آں اور ماڑے نال موجود ن جواد اقبال جواد صاحب، جیہڑے کسے تعارف نے محتاج نہیں، بولتا پٹھوار نے ایڈمن اور شاعر وی ن، ادیب وی ن اور ٹیچر وی ن۔ سب تو جیہڑی بڑی گل ہے کہ انہاں نے ہزاراں سٹوڈنٹ، اور اج کافی عرصے بعد اساں کی موقع ملیا کہ اساں کٹھے ہوئیے، گپ شپ لائیے۔ اور جلے کٹھے ہوئے آں تے جواد صاحب ہوراں آکھیا کیوں نہ اساں جناب اپنے جتنے وی پرانے فالوور ن، کیونکہ کافی عرصے بعد اساں آن لائن آئے آں تے چلو انہاں نال وی گپ شپ لائیے۔ تے اساں سب تو پہلے تے جواد صاحب نا حال پچھنے آں، فیر اساں اک بڑا قیمتی جا ٹاپک گھنی کے آئے آں، فیر او تساں نے گوش گزار کرساں تے جواد صاحب اس ٹاپک اپر ساڑے نال گلاں وی باسن۔ السلام علیکم جواد۔ وعلیکم السلام۔ شیخ صاحب، بڑی مہربانی تساں نی کہ تساں اج بڑے عرصے تو بعد ملاقات آپو وی کیتی تے ملاقات کرائی بھیناں بھراں نال۔ میں تاں بلکہ اے آکھساں کہ اج دیہوں لتھا تے ادھر دیہوں چڑھیا کہ شیخ صاحب او جناب انہاں عزت بخشی می، اے ماڑے کول جناب آئے تے نال اے ہے کہ اساں نال ہی ڈیسائیڈ کیتا کہ کوئی گل گفتگو کیتی جائے اپنے بھیناں بھراں نال کہ جناب اک تے شیخ صاحب سیں بڑا ودھیا، ڈاڈھی سردی ہے۔ اس نے چ ہے کہ او تے خیر ساڑے تو زیادہ سیانے نے ساڑے بھیناں بھرا، ساڑے بزرگ، کہ سردی تو کس طرح بچنا ہے، بچیاں کی کس طرح بچانا ہے، بزرگاں کی کس طرح کوئی شک نہیں۔ تے اگلا جڑا ٹاپک تساں اج ڈیسائیڈ کیتا، چوز کیتا، او کرو اس طرح کہ تساں تعارف کرائی سٹو تے فیر اگے گل ٹورنے آں۔ بڑی مہربانی جی۔ بڑی پہلے تساں اچھی گل کیتی جواد صاحب کہ سردی بہوں ہے اور دسمبر نی سردی کچھ لوگ تے انجوائے کرنے ن، مختلف پکوان پکائی گئے۔ تے کچھ ساڑے یار چلو بیٹھے ن ویلے ہی گپاں لانے ن پے نال دوستاں نال، پر اے وی ضروری ہے نا۔ نہیں، نہیں، اس نے تو بعد شیخ صاحب ٹوڑا کھلائی کے، چاہ شاہ جناب بہترین دودھ پتی پلائی کے بھیجساں، ایسی گل نہیں ہے۔ تساں آن دا ریکارڈ گل کردے، میں مکریا ہے نا، مہربانی کرے۔ اچھا، دوستو، جس طرح کہ کرونا نی دوسری لہر جاری ہے اور او انتہائی خطرناک وی ہے، اور خطرناک ہونے نی وجہ نال جڑے ساڑے تعلیمی ادارے نے اک واری فیر بند ہوئی گئے ن، اور آن لائن جڑا ہے تعلیم نا آغاز حکومت کری سٹیا، اور مختلف طریقے نال جڑا نا آن لائن تعلیم دتی جا رہی ہے۔ اور اس حوالے نال جڑا ہے کافی لوکاں کی مسائل وی درپیش ن، اور جڑا اس اپر کافی والدین وی پریشان ن، اور خاص طور تے او طبقہ جنہاں کول موبائل، مین چیز ہن سارا سلسلہ موبائل اپر آ گیا، اور بہت سارے لوکاں جڑا ہے موبائل وی خریدنے شروع کری سٹے مارکیٹ وچوں، اور انہاں نے پیکجز وغیرہ۔ اے اک ایشو ہے، اور اس تو بڑا جڑا ایشو ہے، اس اپر انشاءاللہ جواد صاحب کولوں اساں ساری رہنمائی گھنساں۔ اج نا جڑا اساں اے ٹاپک جڑا ہے چوز کیتا ہے کہ کرونا نی دوسری لہر وچ جڑا نظام تعلیم ہے، او کس طریقے نال چلائی سکنے آں اساں آن لائن۔ تے اس واسطے جڑا ہے جواد اقبال جواد صاحب ماڑے نال موجود ن، اور انہاں کولوں اساں رہنمائی گھننے آں۔ اور دوستو، مین چیز لائیو اچھنے نا مقصد اے ہے کہ تساں وی اس اپر اپنی رائے دینی ہے۔ جواد صاحب اپنا پورا ٹاپک جڑا ہے او بیان کرسن، تساں وی اپنی رائے دینی ہے، سوالات کرنے ن۔ انشاءاللہ پوری کوشش ہوسی اساں اس پروگرام لائیو وچ تساں نے سوالات شامل کریے اور جواب وی دئیے۔ جی جواد صاحب۔ جی، اے بالکل جس طرح شیخ صاحب آکھیا کہ تساں شامل ہونا، اصل چ سٹیک ہولڈرز اس ٹائم جڑا نا، او تعلیم نے، او تقریباً سارے ہی اساں بننے پے، کیونکہ ساڑے اپنے بچے یا ساڑے بھیناں بھرا نے بچے، ساڑی فیملیز نے بچے، او سکولاں، کالجاں چ او موجود ن اور انہاں کی مسائل نا سامنا ہے۔ ہن کیا ہویا شیخ صاحب کہ ڈسٹینس لرننگ، اے ویسے تاں جڑے ترقی یافتہ معاشرے نا، انہاں تو پہلے نی چلنی ہے پی، تے انہاں کی شاید اتنی مشکلات نا سامنا نہیں ہویا، لیکن ساڑے واسطے ایک نواں تجربہ ہے بحیثیت قوم۔ اور اس نے چ بہت سارے مسائل اچھنے پے۔ حالیں تک چند جڑے بڑے سکول سسٹمز نا، کالج سسٹمز نا، انہاں کی چھوڑی کے باقی اگر تساں تکو نا، جڑے میڈیوکر لیول نے سکول نا یا کالج نا، وہ تقریباً اے سمجھو کہ 40% یا 30% انہاں کی کامیابی ہونی ہے پی، ورنہ ناکامی ساڑے واسطے چلنی ہے پی، کیونکہ سنجیدگی کونی ایک تاں ساڑے بچیاں چ۔ ایک تاں پہلے تاں اے تساں جڑی گل کیتی ہے نا کہ ایک تاں ایکسیس کوئی نہیں ہے ہر بندے کی انٹرنیٹ تک، پھر موبائل یا لیپ ٹاپ۔ ہن اس نے اپر کیڑے میڈیم یوز کرنے پے جی؟ ایک تاں زوم ہے، زوم او یونیورسٹی لیول تے جڑا نا ساڑے جڑے سینئر پروفیسرز نا او یوز کرنے پے، تے انہاں کی بھی پرابلم نہیں، کیونکہ یونیورسٹی بی ایس لیول یا ماسٹرز لیول جڑا ہے، اتھے بھی اے تکنے چیز آئی ہے، بڑی بدقسمتی ہے کہ بچے تے بچیاں او اس طرح سنجیدہ کوئی نہیں کہ ٹیچر تے پڑھانا شروع کرسی، سٹوڈنٹس اس کی آن کری کے جناب اپنا جڑا ہے سسٹم او اتھوں غائب ہوئی جانے۔ ٹھیک ہے۔ اور اساں اگر سکول کالج کی تکنے آں، جتھاں تک واٹس ایپ یوز ہونا پیا، سکولز نا اے حساب ہے کہ او ٹھیک ہے، والدین کی تے جی ظاہری بات ہے انہاں نی اولاداں نا، انہاں کی تے وقتا کرنا پینا، جڑیاں ماواں اسپیشلی واٹس ایپ گھنی کے بیٹھیاں ہونیاں کہ میں اکثر تکنا اپنے رار پار اپنے گھر تکنا، کالج نے اندر اس نے تو زیادہ خطرناک سچویشن ہوئی گئی ہے شیخ صاحب۔ ہن پچھسو کہ او خطرناک کس طرح ہے؟ اے ٹین ایجرز جنہاں کی اساں موبائل تو دور رکھنے ساں، کالجاں نے اندر اساں آپوں اتھے ڈگری کالج سوہاوہ کرنے رہے ہاں کہ جناب اے جڑے موبائل سن، اے بچیاں کول برآمد کرانے ساں، انہاں نے والدین کی بلانے ساں کہ جناب اے جڑا شیطان نا چرخا، اس کی جناب قابو کرو تے بچے کی بچاؤ۔ لیکن ہن کیا ہے کہ او جڑا موبائل سی جس کی کالج تو کڈیا سی، ہن کالج اس نے پر آ گیا۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے سر۔ تے اس نے پر بہت زیادہ پرابلم یہ ہونا پیا کہ بچے جڑے ٹین ایجرز نے، انہاں نے خیر ایج نا بھی کچھ مسائل ہونے نا، بایولوجیکل، سائیکولوجیکل، جڑے نفسیاتی، جسمانی تبدیلیاں اچھنیاں ن، او بچے، انہاں نیاں ریکوائرمنٹس جڑیاں نا، او چھوٹیاں بچیاں تو مختلف ہونیاں ن۔ لیکن اس نے مسئلہ یہ ہونا پیا کہ اتھے سنجیدگی نا عالم یہ ہے کہ میں آپوں بھگتیا اج واٹس ایپ گروپ جڑا فرسٹ ایئر نا ماڑے کول موجود ہے، اس نے میں جڑے انگلش نے اپنے لیکچر اپلوڈ کرنا شروع کیتے، تے بچے اکثریت اچھے بچے نا، سنجیدہ بچے ن، لیکن کسے ایک جوان ایسے سٹیکر اس نے پر شیئر کرنا شروع کیتے کہ بچے اس کی جناب کچھ برا بھلا آخنا شروع ہوئی گئے۔ اور میں، سچی گل ہے، وہ سکرین تکنے جوگی کونی سی۔ میں ایک دم تو اس کی ریموو کیتا گروپ تو بچے کی۔ باقیاں کی میں آکھیا کہ یار تساں اس طرح کرو، اے جو کچھ اس شیطانی اس نے ذہن چ بیچارے نے آئی، وہ جڑا گند آیا، اس کی ریموو کرو تے اس نے تے ڈسکس نہ کرو۔ بالکل۔ برائی کی ڈسکس کرسو تے مزید برائی ودھسی۔ بالکل۔ وہ بچے کچھ سمجھی گئے جی، انہاں نی مہربانی ہے کہ اگے نظام ٹریا۔ لیکن ماڑا سبجیکٹ اصل چ یہ جیا کہ وہ انور مسعود صاحب آکھیا سی کہ فیل ہونے کو بھی ایک مضمون ہونا چاہیے۔ انگریزی ہے، اور بچے ویسے جڑا نا، وہ ڈرنے پڑھی گھننے، وہ پڑھی گھننے۔ ہن جڑے سبجیکٹ دوسرے ن، جڑے تھوڑے جے، جنہاں کی تساں آکھی سکنے ہو آسان ن، اردو ہے، اسلامیات ہے، پاک سٹڈیز ہے۔ بالکل۔ اس کی تے بالکل سنجیدہ بچے گھننے ہی کونی پے۔ نہیں گھننے، بالکل۔ ٹھیک ہے۔ اور دوسرا جواد صاحب، چلو تساں نی گل وی اگے بدھانے آں۔ جی۔ نال ساڑے نال بڑے پیارے دوست احباب شامل ہونے پے۔ ماشاءاللہ جی۔ لائیو تکنے پے، سب تو پہلے انہاں نا شکریہ جڑے دوست لائیو تکنے پے۔ ماشاءاللہ جی، جینے اس وقت قیمتی ٹائم کڈی کے لائیو تکنا وی بڑی گل ہے۔ ساڑے نال شامل ہوئے کامران صاحب اور ذیشان احمد صاحب، نوشین چوہدری صاحب اور محمد دانیال صاحب۔ ماشاءاللہ۔ تے دانیال صاحب ایک سوال وی وچ چھوڑی سٹیا۔ جی۔ او وی ضرور کرساں، پہلے اساں اپنا ٹاپک مکمل کریے۔ جی۔ تے اس تو بعد اساں ذیشان صاحب نا، محمد دانیال صاحب نا سوال وی شامل کرساں۔ اچھا جواد صاحب، اے تے مسائل یعنی ایک اس کی کیا سمجھنے ہو کہ ساڑے گورنمنٹ کی اگر چلو اس کرونے نے دوران انہاں جس طرح ایک پرانے دور چ یا اج تو کچھ وقت پہلے یا جس طرح علامہ اقبال اوپن یونیورسٹی نا ایک نظام تعلیم ہے وی ڈاک نے ذریعے، کیا اس طرح ممکن ہے؟ رائے ہے، تساں نے وی دل چ ہوسی اور جڑے تکنے والے ویور انہاں نے وی ایک رائے ہے۔ میں وی اک رائے دینا پیا کہ اس طرح نظام تعلیم چل سکنا ہے کہ اک ٹیچر ہے، او پورے ہفتے نا سلیبس بنائی گیا ہے، او بچیاں کی پوسٹ کری سٹے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اور او بچے او سلیبس تیار کرن، ٹھیک ہے؟ او دوبارہ اس چیز کی پوسٹ کری سٹن، اور پوسٹ نا جا ڈیلیوری نا ہے، ویسے وی ساڑا پوسٹ آفس سرکاری اک اپنا ادارہ موجود ہے، او اس نی اک ہیلپ کرے، او ادارہ، تے اس وچ شامل ہوئی گیا، نال او ادارہ جیڑا ہے، او ڈیلیوری نا کم کرے، تے کیا آنے او زیادہ بہتر نہیں ہے؟ بجائے ہن کئی ایسے گراں، اور کئی نہیں جی، بلکہ میں تے 80 فیصد ایسے آکھساں گراں، یعنی لوگ نے، ظاہری گل ہے، سرکاری سکولاں چ بچے پڑھنے ہی تاں سن، وی اتنی او نہیں رکھنے سخت کہ پرائیویٹ پڑھی سکن یا سہولتاں ہون۔ تے انہاں ہن موبائل گھننا اور پھر انٹرنیٹ نی سروسز نہ اتھے ہونا، او بہت بڑا مسئلہ ہے۔ اور بچہ ریٹن کم کس طرح کرسی؟ ہن تساں میکی کم دتا، میں کسے کولوں کرائی گھدا، مڑی گیا، اس نی تصویر چکی چاڑھی سٹی۔ وی اے کیا آنی جیڑا پوسٹ والا نظام، اس بارے تساں کیا رائے دینے ہو؟ شیخ صاحب، بڑی خوبصورت گل کیتی ہے۔ میں تساں کی دساں کہ جتھے تک ہن تعلق ہے جی ایکسیس ٹو انٹرنیٹ، جی، جی۔ اس نا حال اے ہے کہ میں بچیاں واسطے یوٹیوب چینل بنایا اپنے ناں نال ہی، جواد اقبال نے ناں نال۔ ٹھیک ہے۔ تے میکی بہت سارے بچیاں رابطہ کیتا، انہاں آکھیا، سر، اساں فالو تساں کی کرنا چاہنے آں، لیکن اساں کرانے آں پیکج کوئی واٹس ایپ واسطے صرف۔ ساڑے کی مشکل ہونی ہے یوٹیوب تک ایکسیس وی۔ بالکل۔ ٹھیک ہے، ہن تکو نا کہ ہر بندے واسطے آسان نہیں ہے۔ نہیں۔ میں پھر انہاں واسطے کیتا کہ او، کیونکہ ماڑیاں جڑیاں ہے سن نا، او ویڈیوز بنیاں، او ہیوی سن، میں واٹس ایپ تے انہاں کی نہ سا بھیجی سکنا۔ میں انہاں کی دسیا کہ پتر، آڈیو میں بھیجساں، تے باقی میں جڑا 2 گھنٹے تساں واسطے سویرے، مطلب فرسٹ ایئر واسطے، پھر اسے طرح سیکنڈ ایئر واسطے میں موجود رہساں، جڑا تساں کوسچن کرنا ہے، او تساں کرو۔ لیکن میکی پتہ ہے کہ اے سارے بچے جڑا اتھے ایکسیس انہاں نی مشکل ہے۔ جڑی چیز تساں آخنے ہو پے کہ علامہ اقبال اوپن یونیورسٹی جس طرح ڈسٹینس لرننگ کرانی سی، کیا اس طرح ہوئی سکنا ہے؟ اس پاسے اساں کی سوچنا پیسی، کیونکہ گزشتہ ایک سال ہوئی چکیا ہے، سال پورا تعلیمی سال ساڑا متاثر ہویا ہے۔ متاثر ہو گیا۔ اچھا، اس نے کچھ سکولز، پرائیویٹ سکولز، وہ یہ کرنے پے کہ ہفتے نا وہ ہوم ورک بچیاں کی دینے، تے وہ پھر یہ ہونا جی کہ اسائنمنٹس مکمل کری کے بچیاں جمع کرانیاں ہونیاں۔ وہ کسے حد تک ٹھیک بھی ہونا پیا کہ سوہاوے نے اندر یا گجر خان پنڈی تک بھی چلے جاؤ، اگر مطلب میں بڑے شہر نی تو ہٹی کے چھوٹے شہراں نی گل کرنا ساں کہ اتھے یہ ہونا پیا جناب کہ او جڑا ہوم ورک ہے، او پیرنٹس اچھی کے جمع کرانے یا بچے جمع کرانے، دوسرا کنی جانے۔ ٹھیک ہے، جتھے یہ ممکن ہے اتھے کرو، لیکن دوسری جڑی تساں نی رائے ہے، جتھے جڑے ہن مثال نے طور تے اتھوں اگر 50 کلومیٹر دور نا بچہ ہے سی، 50 نہیں تے اگر 30 کلومیٹر بھی دور سی تو بڑا فاصلہ ہے۔ وہ پھر یہ ہے کہ ڈاک نا نظام جڑے دور نے بچے ن، انہاں واسطے وہ فعال ہوئی سکنا ہے، سکولاں کی اس پاسے وہ سوچنا پیسی۔ ہاں، اس نے گل پوری نہیں ہونی کس طرح کہ ہن جڑے پریکٹیکل سبجیکٹس نا، سائنس سبجیکٹس نا، میتھمیٹکس ہے، اس نے خاصی جڑی ہے وہ مشکل ہوسی، لیکن کیا آخنے ہونے جی، کچھ نہ ہونے تو کچھ ہونا بہتر ہے، کچھ اساں کی کرنا پیسی، کیونکہ سکول کالجز او کھولنے جڑا ہے وہ خطرناک اس طرح نا کہ یہ واقعی جس طرح شیخ صاحب آکھیا کہ یہ لہر جڑی ہے زیادہ خطرناک ہے کرونا نی، اس وجہ نال کہ پچھلی دفعہ ذرا خوف سی لوکاں تے، لوکاں احتیاط کیتی، اس ٹائم احتیاط کو نہیں ہونی پی۔ تے ڈیلی نا جڑا نمبر اچھنا پیا شیخ صاحب، 100 تو اپر بندہ جڑا ہے وہ اس بیماری نی وجہ نال فوت ہونا پیا۔ یہ صورتحال تھوڑی جی خطرناک ہے، تے یہ لمبا بھی اگر چلنا ہے تے والدین کی، تعلیمی اداریاں کی اس بارے چ اپنا طریقہ کار انہاں کی بدلنا پیسی۔ بالکل، بڑی اچھی گل ہوئی گی۔ اگر ایک ہور بھی اس نے چ رائے اچھنی پی ہے کہ اگر اساں اپنی جڑی کلاس ہونی ہے، اس کی مختلف حصیاں ڈیوائیڈ کری گھنی ہے۔ مثال نے طور تے سوہاوا سٹی ہے، اس وچ اگر مثلاً چار حصیاں چ اس کی ڈیوائیڈ کری سٹی ہے شہر کی، جڑا ایک حصے نے سٹوڈنٹ ن، انہاں نی اگر مثلاً کرونا ایس او پیز نے تحت وقفے نال بالی گئے، مثلاً ایک حصے چ ہوئی سکنا 10 سٹوڈنٹ اچھن یا پنج اچھن، انہاں کی اساں انہاں نے ہی گھر مختلف وقفے چ بالی گئے، اگر ٹیچر جائی گئے اتھے، ٹیچر ویسے بھی ڈیلی سکول اچھنا سی، ٹیچر اپنی اے فرض سمجھے، اس کی ایکسٹرا اگر پے کری دتا جائے ٹیچرز کی، وی ایک ٹیچر جیڑا ہے او مثال نے طور تے اس طرح جائی گیا، بچیاں کی گھر گھر جائی گیا تعلیم دئی سٹن، مثلاً وی ڈیوائیڈ کری گیا، مثلاً 10 بچے اس طرح کری گیا، کہ اس طرح بھی ہوئی سکنا ہے یا نہیں؟ نہیں شیخ صاحب، اے پریکٹیکلی ممکن نہیں ہون لگا، اور پھر خاصا مشکل ہوئی جانا ہے ٹیچر واسطے۔ اس نا طریقہ او ہے سی، سٹیٹ ساڑی جیڑی ہے نا، انہاں اس نا رول اے رہیا ہے کہ اک دم تو سارے تعلیمی ادارے بند کری سٹے، حالانکہ ایس او پیز نے تحت ہی او ادارے چلنے سن پے اور بالکل، اور بہترین۔ اس طرح سی کہ او کچھ بچے اک دن اچھنے سن، جیڑا گروپس بنے سن نا، بالکل۔ فیر اک دن نے وقفے نال دوسرے بچے اچھنے سن، کچھ نظام چلنا سی پیا۔ اچھا، ہن اتھے اک تنقیدی سوال وی پیدا ہونا پیا ذہن وچ جواد صاحب، اور اک کرنے نا اساں کی ایز اے سٹیزن حق وی ہے اس گورنمنٹ نال، انہاں اداریاں نال، کہ کرونا ایس او پیز کی سب تو زیادہ فالو ایجوکیشن ڈپارٹمنٹ کرنا سی پیا اور اس کی انہاں بند کری سٹیا۔ لیکن اس نے برعکس تکیا جائے، جتنے گورنمنٹ نے تمام ادارے باقی، یقین منو اتھے 50% جائی گیا کوئی ایس او پیز تے عمل ہونا پیا، اس تو علاوہ نہیں۔ اور دوسرا، نال ہی اس کی ایک اور چیز اس نے تساں ایڈ میں کرنا کہ تساں تکی گھنو باقی اساں نے ہوٹلز ن یا باقی جڑے ساڑے تفریح گاہ، باقی جتنیاں جگہاں جتھے رش ہونا ہے، جتھے، اور او اسے طرح ہی کھلی ہیں، اسے طرح ہی بندے بہنے، اسے طرح ہی سب کچھ ہونا پیا، محفلاں ہونیاں پیاں۔ اس حوالے نال مثال نے طور تے وی اے وی ایک لمحہ فکریہ، اگر تساں ادارے ہی مثلاً اے کم نہیں کری سکنے تے فیر اے کس طرح مینج ہوسی؟ شیخ صاحب، بڑی چبھنی گل ہے اے۔ گل اے ہے کہ جڑا کرونا ہے صرف تعلیمی اداریاں چ ہے۔ کرونا بازاراں چ کونی، کرونا سیاسی جلسیاں چ کونی، کرونا بڑے بڑے جنازیاں چ کونی، کرونا سیرگاں چ کوئی نہیں۔ بالکل۔ رہی کہ سہی کہ جڑا نا سکول، کالجز، یونیورسٹیز بچنیاں ن پیاں۔ اور ٹھیک ہے، یہ حقیقت ہے کہ جناب بچے ساڑے او بڑا قیمتی سرمایہ ن، ساڑیاں اپنیاں جاناں تو اگے۔ لیکن سکولاں کالجاں چ یا جڑے اے ہے نا بچے، بچیاں چ کرونا نے کیسز بہت گھٹ ہوئے ن، انہاں کی کوئی اللہ پاک کوئی خصوصی امیون پاور انہاں کی دتی ہے۔ اساں نی سٹیٹ کی اے چاہینا سی کہ ہاں، جڑا ہے کچھ اس نے بارے چ میں تے یہی آخنا ہونا کہ وہ لسی مخلوق، فیر اے ہونا کہ teachers and preachers are poor creatures، کہ جڑے استاد اور مبلغ نا، وہ سب تو لسے نا، تعلیمی ادارے سارے تو لسے فیر ملے، انہاں کی بند کری سٹیا گیا۔ شیخ صاحب، اس کرونا نی وجہ نال جتنیاں باقی انڈسٹریز متاثر ہوئیاں، یعنی کہ سب تو زیادہ اگر کوئی فیلڈ متاثر ہوئی ہے تو تعلیم متاثر ہوئی ہے۔ بالکل۔ اور تعلیم نال ریلیٹڈ جتنے لوگ سن، ہن میں اچھنا ٹیچرز والے پاسے۔ بالکل، بالکل۔ سکول ٹیچرز جڑے، یا سوری، سکول کے، کالج کے، یونیورسٹی کے، جڑے تے ہے سن سرکاری ٹیچرز، انہاں کی تے اس طرح نا مسائل نا سامنا نہیں ہویا۔ پرائیویٹ اداریاں نے سکول جڑے ہے سن ٹیچرز، او رلی گئے۔ پرائیویٹ کالج ہوئے، یونیورسٹی ہوئے یا سکول ہوئے، پہلی گل ہے کہ پرائیویٹ سکول جڑے میڈیاکر نے، وہ دینے ہی بڑی تھوڑی جی تنخواہ۔ بالکل۔ ٹھیک ہے، تاں یعنی کہ ایم اے، ایم ایس سی بچے بچیاں جڑے ن، وہ جناب تنخواہ کتنیاں گھننے ن؟ 12,000، 15,000، حد 20,000، 25,000 بھی اگر گھننے ن پے، تے اے مزدور نی بھی جڑی ہے تنخواہ اتنی نہیں بننی۔ بالکل۔ ٹھیک ہے، تے انہاں نال ہویا کیا ہے کہ ایک دوست میں کہ انہاں رپورٹ کیتی کہ جڑا گزشتہ لاک ڈاؤن گزریا، اس نے چ بازاراں چ جڑے ساڑے پرائیویٹ سکول ٹیچر سن، انہاں لفافے بیچے نے جی، پولیتھین بیگز بیچے نے، جائی کے گزارا کیتا ہے۔ ٹھیک ہے، اس نے چ والدین جڑی آخنے نے جی کہ نو سکول نو فی، میں تھوڑا جہا اختلاف کرساں اس گلوں کہ جناب فیس، اللہ تعالیٰ اگر تساں کی رزق دینا پیا تو تھوڑا جہا اسی بنڈی گھنو، لیکن سکولاں نا وی کم ہے کہ او جناب اپنا ذرا ہٹھا جڑا نا، او وی تے اپنا مٹھا او ذرا گھٹ رکھن۔ جڑی ہے فیس اس نے تھوڑی جی کمی کرن، لیکن اساں جڑے والدین ہاں، او فیس جمع کراں۔ یعنی کہ جس طرح ایسی نا کہ گورنمنٹ آکھیا سی 20% آف ہوا ہے جی، 20% نہیں، مزید اسی تھلے کنی اچھن۔ اور جڑے ٹیچرز نا، انہاں کی پلیز کچھ دین۔ بالکل۔ ہن میں اے رپورٹ سنی، رپورٹ کیا جی، او ٹیچر ساڑے کی ملنے رہنے شیخ صاحب۔ بالکل۔ بہت سارے تعلیمی ادارے نے جنہاں تے سرے توں تنخواہ ٹیچرز کی دتی کوئی نہیں۔ دتی کوئی نہیں۔ جنہاں جناب بڑا کارنامہ کیتا، انہاں فیساں پوریاں کیتیاں تے تنخواہ 30%۔ بالکل، اے ساڑے کول وی رپورٹس اس طرح دیاں اچھنیاں رہیاں۔ بالکل۔ تساں تکو شیخ صاحب، ایک جڑا ہے ٹیچر جڑا 15,000 روپیہ تنخواہ گھننا سی، اس کی ملے کتنے؟ 5,000 روپیے۔ 5,000۔ 5,000 روپیے چ او کیا کرسی؟ ٹھیک ہے، اس لفافے وچ غریبا بیچنے ن۔ تے اے اسٹیٹ کی اس پاسا بھی تکنا چاہیے کہ جناب، اے ایک پوری فیلڈ یا انڈسٹری بنی چکی ہے تعلیم، جس نے نال ریلیٹڈ ن، بہت سارے گھرانے ن، بہت سارے خاندان ن، انہاں پر بھی تو کوئی رحم کرو۔ اصل جواد صاحب، پھر او وی گل ہوئی جانی ہے نا کہ اساں لوک، یعنی جتنے بھی پاکستانی ہاں، اساں مخلص ہی کونا۔ چاہے او سکول والے ہن، او اپنے انہاں لوکاں نال مخلص نہیں۔ اساں اپنے گورنمنٹ نال مخلص کونا۔ بھئی اگر اساں اس کرونے کی ختم، اگر ایک چیز ہے، اس نی لمٹ ہے، مثال نے طور تے ایک بندے کی پازیٹیو آ جانا ہے، اس کی آنے 15 دن تو آئسولیٹ چ رہ، تو ٹھیک ہو جاسے۔ ایہو گل ہے۔ یعنی ایک 15 دن چ تساں مکانے والی چیز کی مہینے لائی سٹے، اس نی وجہ کہ اساں لوکاں ملی گئے، اگر مخلص ہو جائیے اپنے اداریاں نال، اپنے آپ نال، تے اساں انہاں چیزاں پر قابو پائی سکنے ہاں۔ بالکل شیخ صاحب، تکو نا، جتھوں شروع ہویا سی چائنا تو، بالکل۔ انہاں جناب صوبے تو بندے نکلن نہیں دتے، پکا لاک ڈاؤن رہیا۔ بالکل۔ اس بیماری تو انہاں قابو پائی کیتا۔ پائی کیتا، بہترین۔ اساں جس طرح تساں نی گل ہے کہ دیانتدار کوئی نہ، اپنے آپے نال۔ بددیانتی تے خیر انسان کرنا ہی اپنے آپے نال نا، بالکل۔ دوسرے نال اس کیا کرنی ہے۔ تے اگر تے کچھ لوگ جس طرح ساڑے بھیناں بھرا اس کی آزمائش آخنے تے کچھ آخنے جی کہ اللہ نا عذاب ہے۔ دوئے چیزاں، اگر آزمائش ہے یا اللہ نا عذاب ہے، تے اساں کیا کرنے آں پے؟ کیا اساں اپنے آپ کی سدھاریا ہے؟ نہیں۔ او قوماں تکو نا، شعیب علیہ السلام نی جیڑی قوم ہے، جیڑی ملاوٹ کرنی سی، بالکل۔ اس نے تے جدوں عذاب آیا تے او 3 دیہاڑے اللہ تعالیٰ انہاں کی مہلت دتی، انہاں نی شکلاں بگڑیاں، کالے ہوئے، پھر انہاں نی اکھاں پیلیاں ہوئیاں۔ او جناب مذاق ایک دوسرے نال کرنے سن۔ بالکل۔ کیا اساں اس طرح نہ کرنے پے؟ اتنی ڈاڈی آزمائش یا اتنا ڈاڈا عذاب یا اتنی ڈاڈی مشکل جو بھی ہے، او ساڑے تے برسنی ہے پی، تے ساڑیاں ملاوٹاں بھی اتھے، ساڑیاں بے ایمانیاں بھی اتھے ہی۔ بالکل۔ اور اساں اس کی مزید بزنس بنائی گھدا۔ بالکل۔ جس طرح ہن تساں تکی گھنو بھئی، تساں جس طرح بائی کہ 30% ٹیچرز کی دتی اور 100% فیس چائی گھدی، یعنی اس کی اساں بزنس چ کنورٹ کری سٹیا کرونا کی۔ لیکن اے انتہائی افسوس ناک مقام ہے ساڑے واسطے۔ ساڑے نال مزید دوست شامل ہونے پے، ساڑے نال ریگولر جیڑے پروگرام تکنے پے، او ذیشان احمد صاحب نے، اور کمنٹس بھی نال کرنے پے، تے حماد نال ساڑے شامل نے، اور قیصر نصیر نے ساڑے نال شامل، ماشاءاللہ اور جی۔ مزید دوست جیڑے نے او پروگرام تکنے پے، نال نال کمنٹس بھی کرنے پے، اور اچھے لفظاں چ جواد صاحب یاد کرنے پے۔ اللہ پاک جواد صاحب، ہن اس پروگرام کی آہستہ آہستہ کلوز بھی کرنے جلنے ہاں۔ اس نا فائنل تساں نے قریب ایز اے اگر تساں ایڈوائز کیا ہے کہ اس کی کس طرح اساں سم اپ کریے اس چیزاں کی، اور اساں نظام تعلیم کی آن لائن بھی کریے اور بہتر کس طرح بنائی سکنے ہیں؟ گل یہ ہے جی کہ آن لائن جڑا ہے نا دور جدید چ، وہ بڑی اسی کہنا نا ضرورت بھی ہے، بڑا مؤثر بھی ہے، لیکن معذرت نال جدوں ماچس باندرے نے ہتھ آ جائے تے وہ تباہی ہونی ہے، اگ ہی لگنی ہے۔ بالکل۔ تے اساں شاید اگر بڑے عمر نے بھی لوگ تکاں نا تے فیس بک یا جڑا ہے ٹویٹر ہے، اس نے تے اساں بھڑنے ہونے ہیں، ایک دوے کی گالاں کڈنے ہونے ہیں۔ حالانکہ اللہ معاف فرمائے، ساڑے دین ساڑے کی کیا سکھایا ہے، ساڑے سوہنے نبی جنہاں نا اساں کلمہ پڑھنے ہاں، جنہاں نے اساں عاشق ہاں، انہاں ساڑے کی کیا سکھایا ہے؟ انہاں تے تحمل سکھایا۔ یہ فرمایا کہ گال جڑا کڈنا ہے، وہ نشانی ہے منافق نی۔ اساں گالاں اتھا لکھنے ہونے ہاں۔ اچھا، اتھوں اساں کی اپنے آپ کی ٹھیک کرنا ہوسی۔ دوسرا، اپنے بچیاں نی اساں کی تربیت کرنی ہوسی۔ پھر یہ جڑے آ گئے نا موبائل جناب بچیاں نے ہتھاں چ آ گئے، اس نے پر نگرانی کرنی ہوسی بچیاں نی۔ جس طرح میں اج تساں کی دسیا واقعہ کہ یہ صرف ماڑے نال نہیں، کئی ٹیچرز نال یہ واقعہ ہونا پیا، اور اسپیشلی فیمیل ٹیچرز کہ جناب انہاں اگر کوئی گروپ بنائی سٹیا ہے، تے اس نے پر پیرنٹس یا گارڈینز نی طرفوں بھی جڑا بڑا غیر ذمہ دارانہ جا انہاں نا رویہ ہے کہ استاد واسطے بھی باعث شرم ہے، باقی بچیاں واسطے بھی باعث شرم وہ چیزاں ہونیاں۔ اچھا، ایک تو چیز ہے نا کہ ٹھیک ہے جی، اساں اسی مؤثر طریقے نال یوز کراں، ذمہ داریاں سمجھاں، بچے اپنیاں ذمہ داریاں سمجھن، والدین اپنیاں ذمہ داریاں سمجھن، استاد اپنیاں ذمہ داریاں سمجھن۔ اور دوسرا جڑا اساں کی ٹریڈیشنل جڑے طریقے جڑے جس نا ذکر تساں کیتا ہے کہ جناب ایک تے ہوم ورک سکولاں تو کلیکٹ کرن کیتا جائے، جڑا کیتا جانا بھی ہے پیا اتھے، بالکل، بہت سارے سکول ہیں۔ ادارے ہیں، بالکل ہیں۔ ٹھیک ہے، وہ طریقہ کار ہوا ہے۔ اور دوسرا ڈسٹینس لرننگ، جس طرح ڈاک نا نظام جڑا ہے، اس کی بھی یوٹیلائز کیتا جائے۔ اے تکو ناظرین، گل اے ہے کہ مصیبتاں تے آزمائشاں اے قوماں پر اچھنیاں رہنیاں۔ ساڑے توں پہلے جڑیاں بڑیاں قوماں نے، انہاں پر بڑیاں آزمائشاں آئیاں، لیکن بڑی قوم پھر کیا کرنی ہے؟ اس کی ٹیکل کرنی ہے، اس نا مقابلہ کرنی ہے۔ تے مقابلہ بھی کرنی ہے تے نال نال اللہ کولوں مدد بھی منگنی ہے۔ جدوں تساں جناب اللہ نی مدد منگسو، اپنے آپ کی ٹھیک کرسو، اپنی اصلاح کرسو، تو اللہ تے ہے ہی مہربان ہے، تو مزید مہربان ہوئی جاسی تساں پر۔ تے اے نکیاں موٹیاں جڑیاں مصیبتاں، آزمائشاں، اے گزری جانیاں۔ جی شیخ صاحب۔ بڑی مہربانی جواد اقبال صاحب۔ دوستو، بہت خوبصورت گلاں ہوئیاں اور گلیں نال گل نکلی۔ اور تساں تکو جواد صاحب کتنے خوبصورت انداز وچ تساں کی دسیا وی اساں کس طریقے نال اس نظام تعلیم کی چلائی سکنے آں۔ اور دوستو، تساں نا وی بہت شکریہ، تساں ساڑا پروگرام تکیا، تقریباً ادھے گھنٹے نے قریب اساں اے لائیو پروگرام کیتا ہے۔ اور دوستو، ایک انفارمیٹو پروگرام ہے اور اے ایک بہت اچھا پروگرام جڑا اج نا ایک ٹاپک وی سی، اور اس کی کوشش کریا اپنا حصہ اس چ بایا اس نیکی نے کمے چ وی، اور اس کی شیئر کریا ہے، ٹھیک ہے؟ گل گفتگو پہنچسی اگے تے ہوئی سکنا ساڑی آواز حکام تک پہنچی جائے، اور جڑے ساڑے انفارمیشن منسٹر ن اور دوسرے جڑے وزیر تعلیم ن، اور او اس چیز پر غور کرن اور اس کی کسے پائے تکمیل تک پہنچان، تاکہ ساڑے بچیاں نا جڑا مستقبل ہے او تاریک نہ ہووے۔ اور انشاءاللہ دوستو، اساں کچھ ساڑی مصروفیات سن ذاتی، جس نی وجہ نال اساں لائیو نہ اچھی سکے۔ انشاءاللہ ہن اساں وقفاً وقفاً دیہاڑی شامی جس ٹائم ساڑے کی ٹائم ملیا کرسی، میں اور جواد صاحب لائیو اچھنے رہساں۔ اور مختلف ٹاپک، اسی طرح جس طرح اج نا کرونا نے حوالے نال ٹاپک سی، اسی طرح ہی اساں مختلف جڑے ساڑی روزمرہ زندگی ہے اس نے مطابق جتنے بھی ساڑے کی ٹاپکس نے، او اساں ضرور شیئر کریا کرساں، اس حوالے نال گفتگو کریا کرساں۔ اور تساں اگے بھی ریکویسٹ ہے، ساڑے پیج اپر ان باکس نا آپشن ہے وے، اس اپر تساں جائی کے ساڑے کی میسج کری سکنے ہو، ٹاپکس جڑے نے اساں اس اپر گفتگو کری سکنے ہاں، یا ساڑے موبائل نمبر تے ساڑے نال رابطہ کری سکنے ہو، تاکہ اساں نیکسٹ جڑے پروگرام ہون انہاں ٹاپکاں پر کریے۔ ہن ماڑے کی اور جواد اقبال صاحب کی اجازت دیو۔ السلام علیکم۔ السلام علیکم۔